قائد معركة عين جالوت، أين ولد وأين توفي؟ ولد في صفحة 24. تفضل. وتوفي في صفحة 26. كم. وردتي يا وردتي أنت عندي أحلى شيء. مصدر الجاذبية وجهي. هل تعرف البحر الميت؟ مات الله يرحمه. أنا أستاذ. من هنا القبر؟ اي. وانا لي 30 سنة وانا اخبط فيه ذا. الاشياء اللي تحب تشمها عادة وش؟ احب اشم ريحة الحوش الغنم. قمة ايفرست كم متر؟ استاذ. اسم لآلة تستعمل لضرب الطلاب اللي يقلقون مديرهم. فلكة.